تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 452. در این برنامه همایون خرم و مجید نجاحی قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 452 تکنوازان.